امی که میگه برار لخشم دروگنده، دیگه امی خانه از ما مون مرقم. برارش که لخشم بود از خانه خبر نداره که چیز حاله. مردم مینه خانه چیز کنه، برارش مقبول بود، چمایشون یک ټک ټک. یک کردم پایین خانه رو، امی پیسه بدیم روسه بگر قلزو چیکارا بگرده. ما قلز کمر من تیغ مورم گرد گرد کارم که یک دو روز پرده‌ش نه ایر سیکو. نه، خود خاطو، ما روز بیگه ده سرایم کار مونم، تو دم خانه اوش افسوس یا درس می‌خوانه نمی‌خوانه. دختر خوب خبر دارم که امو درس می‌خوانه کو و هم بچه تو چیز کار مونه، امو درس می‌خوانه؟ آره، درس می‌خوانه، هر روز سر وقت یه دختر مکتب موره، امو کس که دختر تو درس می‌خوانه، بچه تو هم درس می‌خوانه. خب، ما راست بیگر کار نم دیگه، تو کو اوش خانه باشه و ما دختر خوب خبر دارم درس می‌خوانه و بچه راست بیگر در گشتی برش نه. خبر ندارم، قنگه دختر خو هر روز مکتب موره، دختر شکایت ننه، تا بل شکایت چی بر نشته که مکتب نرفته. خب، صحیح. سلام علیکم. علیکم. دنش نتای. آمدی از مکتب؟ لالت کجا شد؟ لالم پس من قد رفیقان خو میمد. درای میام. ما برم، تو تا که بچت کی میه. قدیت مو گشت شده. دختر سخل درس خوانده؟ درس داد. بیولوژی درس داد، خوانده. لالت امروز مکتب هم داد؟ آره، هم داد، اما مدیر از او درس شکایت می‌کرد. گفته یک روز میه، دو روز دیگر نمیه. دو روز ما چهار روز دیگر نمیه. ما داتر گفتم او هر روز مکتب موره، او خو هر روز دستکال ده پشت خو مونه موره ده ملی موتور. خبر ندارم، رفیقان خو میمد دیگه داره. بس مدیر از شکایت کرد. اشتباهه؟ چی کار داره؟ سلام. سلام. آتو نوز بچت ننده؟ تا بال ننده. تا جاش این سر خورده؟ در راه دیگه. شاید البایا. در راه دختر روز یک چی غیتا هم ما رفتم سر کار. چی غیتا سر کار رفتم، یالم دوم و تنوز ننده. میا دیگه، البته تنگی رفیقان خو درس خواندو رفته. درس خواندو در جا رفته او؟ سلام. من شاته. آره. تو در جا بدی؟ کجا رفیقان خو رفته. قد رفیقان خو در جا رفته دی؟ رفته چای خوردی. چای خورده، چای رو بده دان خو بل سعی کو. خانه چای نیه؟ دختر هم از صبح تا بال درس می‌خوانه، اور سیکنده بله تلفن خوابه. دوله تلفن شاید درس می‌خوانه، تو چه خبر؟ درس چی رقم می‌خوانه؟ هم دختر سعی کمی ما تو رایی نیم، قدم دختر یک جای بر، قدم دختر یک جای بیا، تو دک جا میشی. هم دختر اگه کس مزاحم شونه تو کار نی. از مکتب شکایت هم دم، یک روز مایی، دو روز نمایی، دو روز چیز که؟ چهار روز دیگه نمایی. چیز که؟ دختر اول آورده، خبر ندارم. تا چیز که میگه؟ امروز مدیر صرف از ما آمد، ما کس صرف از ما داد دیگه، نه؟ صرف از ما داد، گفته که می کی علی صنف چیز ده، آقای از کی؟ گفتم آقای از ما، لالی از کی؟ گفتم لالی از ما. گفته کو کس یک روز میه، یک روز ما دو روز نمیه. گفته دو روز ما چهار روز دیگه نمیه. ها، تو دک جا میشی؟ ما کجا رفیقان خو افتادم. قد رفیقان خو تور بله داند بیله. سعی خو تو تور چیز گفته دوم. تور گفت من بچه تو کن، مو درس نمی‌خوانه. تو گفتی نه، او درس می‌خوانه، خدا آقای خیر قماره و قماره. هر روز تبرق تا پشت خدمت مکتب مورم، ما خبر این مورا لگشتی. ما خو دامنه سکال از تاشه نشدم که یک جا مورا. بله، دستگاه تاشه نشده مورا. اما روز که میمادی، کشک بی سواد باشم، گفتم بی سواد، بی سواد توی ما رفتی، هر روزه درساش دوم کردی، بچه دک جا درس ده، دک جا نخوند. هر روز هم پرسان میگه امیر سیکو چطور درس می‌خوانه، هر سال نمره اول، هر سال او هم پارچه میره ناکام، ناکام، ناکام. لالا گفت تلفن خو بیدی؟ چیز نه، تلفن را. کار درم. بیدی. درس دکدم چیزا؟ مسنجر یا ایمو؟ او یا کیه؟ ای کیه؟ ای دختر کیه؟ عکسای از دختر پرشته. تو چند دفعه گفتم که علمی خاک دمینه را نگر بلدیم زو، نگر بلدیم زو. گرفتی دیگه؟ خود چی لاشته، ما خو بس نخوردم. ها. خو چی گفته بخشم تلفن بغیر؟ ما خو بزا بخشش نخوردم. سی کو یال چیز بترسی، او روز بیگاه قد دخترا را میگرده. نمیگرده، قد رفیقان ما میگرده. تو چه خبر؟ رفیقان چه؟ اما دختر رفیق شه؟ آره، هم‌صنفیز مایا. هم‌صنفیز تو هیچ طور بچه هم‌صنفیزی نیه. آ خاتو، آ خاتو، تور خبر رو مو اون بچه خو تربیه بدی. او بچه، تو رم موگم سر از من خم نکن. ما قدم ازی کمر بنته خو هر روزه کار نم که شما درس بخوانید، یک چیز شونید. آتای، امروز ما از مکتب آمدم، اون دکان سر کوچه گفتگ علی لالی استی؟ ما گفتم آره. گفتگ امو 500 پیر که قرض گرفته بیره. سخیل موگه بچه. ما رفتم اینترنت گرفتم، کردیت گرفتم. اینترنت را بله خو خو بیلو. سی کو همین دختر تو قدر اول میره، موگه بیش فتنه ببره، قدر سر سیاست. فتنه راست موگه، کمیم راست موگه، قدر موگه، سی کو. نموگه حقیقت را. او زبطه موگه، او زبطه موگه که ما اینترنت فعال کدم که 3G کدم. زهرا، زهرا، ام ریاضی خو بیدی؟ تو کتابت ندره؟ این کتابت ندره؟ کتاب سودا کده، وقت تو پیسه ندادی پریروز. آیا اوس خیل موگه خاتو، خاک در سر شونه، امی رقم. من نه. پیسه نمیدی دیگه از جا. پیسه نمیدیم، امی پیسه بدیم روز بیگاه قلزو چیکار را بگرده. ما قلزو کمر من تیغ مرون گرد گرد کارم که یک دو روز پردهش نه ایر سی کو. نه، خودش را. تور بار آخر خبر روم، این دفعه که بچه خبر شنم، یا که از مکتب اول با یکی بچه درس نمیخوانده اینجا، یا که خبر شنم گم، پس همون غیتا خود تو جواب گویی. ما که رفتم. ابا چه راست میگه؟ نه، بای دروغه. برم سر کار. تلفن رو بلو تو، یک دست تلفن، یک دست کتاب، یک چیم تو بله کتاب، یک چیم تو بله تلفن. علی، افهم تلفن خو میدی؟ الو، آتای خوبی؟ نو باشه، شو کمک برین بای رو خو. اره، خداحافظ. باشه، زنگ زدم. ما. برین بخش از خل برین را خلاص کدی قرنجی؟ نه، یک بوجین چک تا داد دیگه، هم خلاص شد. مادر، ایلا ایلا مصرف نکن، مو تیتم اوبال دره. امروز جا کنه. به ما بخش خو نگفتم، بخش خو دیگه خو نگفتم. فقط بچه سوری خو نزدم. میسو برم، میسو به منی موتور تیل پتا کنم. پیسه از تو گرفته؟ از پیسه آتیخ گرفته؟ ما دیگه. زن قد کو برده از خانه دان پرت منده. برده او خانه برو گوشه. درس مرس نیست تو. تو پیش آتیق هم تو درس می‌خوانی. برو گوشه برو. خم بچه است نیه. چیز ما چیز کمیتره. او بچه راست میگه، چیز، به تلفن مسخندی نی. آبا، اعصابم خاطر نکن، اعصابم قاطیه. تو ده سر از ما می‌خوانی؟ قاصد تو را میگی ما بچه. برو تلفن را. میگم امو آته توبال دره، راست میگه، آقایت هم راست میگه، چیز تو چیز نی خود خوره. ماست کنم. آلی 500 روپیه از دکان قرض داری. 500 روپیه یک عالم چیز می‌شد ده خانه. ماست کنم، آته می‌دیه دیگه. آتت میگه، آتت از کجا کنه؟ ماست کنم، مار کارم نکنه. من آقی پشتبانی سرنم، تو هم زبان دراز بشو. چند دفعه گفتم قد میگه زمستون لات نگردو که تو لات منه. نه تو خود خدا لوچک، تو هم لوچک نه. امی مثل از گینگو راست بوده که پیش ما بشی ما شوی، پیش دیگ بشی سیاه شوی. های، امی دختر قنگه آتیق هم راست میگه. ده بیگر ما را ایله گشتی. یک دفعه از کارای امزی خبر شنم، قدم بچه کار درم. خیلی اعصابای آدم را قاطی نه، یک دفعه تا زبان آتیق دیگه بید نماره. بای لالیم چه شد؟ آن خبر ندارم کجا رفت. تبال نمده؟ نه، تبال نمده. گفته که ماییم. کار نمی قص ده سر تو قد کتابچه. درس می‌خوانم، اینه تازه اینجا دست می. خط تو چرا ایرقه میشته؟ چرا خوب نشته نی؟ خواندن تو نم چقای چقای نشته نی؟ میشه؟ میشه. آره، خوب شی، آفرین. میشه گوب دیگه، یعنی خط نقشت. فاطم زنگ دیگه شد. از کدام دکان قرضدار که ما برم قرضداریم؟ این دکان دندرگه کسته، امی دنه مرتکه که میشه. ما همزو قرض داره؟ ره. جونی مر چیز خیلی خرده که 500 روپی، 500 روپی چند بیگاه از مور نان میده. من چون دیگه خبر ندارم. بر درگاه. جور باش، باش. آمدی؟ آره، آمدم. خود تو سر کار نبز لج دوم. بچه کجایه؟ او بچه رفت، نشم جا کار داشت. توخ کردم سر میل کشتی نرفتش دیگه. نه، گفتم. همی بلدی؟ خب معلوم شد؟ اونیش در تا اینجا بیدی. تو هم سواد نداری. درگاه. برو یک بچه بر باز کنی هم. اینیش غلطه، اینیشی. اینیش غلطه. ننشته بچه. ننشته، آمده؟ آره. تو رو چیزی زک دیسی ماغ ننی؟ دیس از من هم ماغ نکده. آره، ما درس می‌خوانم. کجا؟ داتا. خو، روز از کجا بچه تو بوری درس خوانه؟ نه، ما میشیم. بچه درس خوان نیشته. زهرا، بیا اینجا، زهرا. ها، من یه من. آقا، تو بچه چطور درس خوان نیشته بگو؟ خبر ندارم. البته گپای که میگه صبا گفته ده گوش رفته. ما خبر امروز او تا منده شد و اون دخترم دو تا. پای تو را لغه کنم؟ آره، از خیر خمور لغه. زهرا. چیز خاله؟ بیا اینجا کار داریم. پا تیغ لغه که ما یک دفعه مارم دیس خو میشیم. تیغ ها رفته؟ ای، وقت راست کته. بچه برو تو زن درس. خیر ما. برو صبح خیر مکتب موری بو. اونا به تمات پسم لغه. برو تو زن درس. زهرا، بیا اینجا، زهرا. آه، وقت چیزی میراله. خاله، لاله. بیا اینجا بشین. ای خشکار مرتکه روز تا بیگاه جان می‌کنه، جان می‌کنه، چرکم به جرکه خواب ده. آتی علی؟ آتی علی. بال شو رست خواب کو. بیا ده این دور خواب کو. کرتی خو لوت کو، گرمه. بلی پای خو ور کو. کمر ممر تو درد نچک کنو؟ نه، برو خواب کو. شب خوش دیگه. آته، خواب ده؟ خواب ده، خیلی درس می‌خوانم، خوابه؟ اتاق. او، هم ده؟ درگه آشپزخانه را مکم کو که یگو خیل نره، خو؟ درس خواندی بر قار گل کت، خو؟ مصرف بال ما. بر دیگه، شب بخیر. علی کار نه؟ علی در اتاق گفت، مسعود گفت که ما درس می‌خوانم دیگه درم. خب، بر دیگه. والله بالله لازم دیگه. آبه علی، آبه علی. چیز خاله؟ مرد بال که بچه خو کوی بای نماز بخوانه، خودتم برسن نماز. او در اتاق قنگی زهرا نماز. بال چه پیش از ما بای نماز بخوانه. خاطر تو رو نگی دیگه. واسه وایم زست که شما قاطی دید. برو خودم سن نماز. ما برم وضو گرفتم. دیست بچه است کار. سلام. گرمی دک جام ده، دختر خو توخ کو، کجا کی بداشته؟ بچه دک جام دی؟ ما در قرآن می‌خواندم ته. نه دختر، سی کو، نه. سی کو قرآن می‌خوانه، بچه است که صبح بله نماز خو. یک نماز هم یاد داشته. نماز یاد نداره؟ نه بچه، چای نمی‌خورم. ته شاو چیز کار بوده، دخترش میمد تا خواب نرفتم. بچه یعنی می آبید پشتبانه امزو بچه کرد، امزو لامذهب بدمذهب چیز خیلی بوگی من مره. ده گل صبح پشتبانه امزور کرد، را شاو بودم راز تا او تا ساعت 3 بجه شاو بله تلفن خو. یعنی نصف شاو یک جخشور بود تو چیکه؟ امشو ما خواب رفتم. او علی، بیا اینجی. بچه مکتب تو پاش نشده؟ بر موتور را روشن کو، بر بخی مقصد. قد ازو نرو، قد ازو نرو. آنا که ما اونو بچه لاله خو گفتم قد ازو موره. بچه لاله تو خوبه یا لاله شی؟ لاله شی، لاله شی، قد ازو می‌گرده. بچه تا مکتب خو میرسینه؟ بچه این قدر، این روپی ر بگر برو قد ازو بچه. گو در مکتب گشنه مشنا نشنی. پشت موش توخ کو. دختر، خاطر قدر کار نکردی. خداحافظ بچه. قدر تو خداحافظی نکن. برو، برو، برو. بس برو، قدر اون. رخ بچه، قد ازو نرو، قد بچه کاکای خو برو. بچه کاکایش هم. بچه کاکا چیز لوچکی دره، سی کو ده پوهنتون نمره اول شد. ها، نمره اول شده. اره، اشرف غنی. قدر بچه لاله خو تعریف نکو. تعریف نکو. بچه مامای شوش نکده. بچه از خود تعریف کردی منده؟ از کجا بینه ازو تعریف کنم؟ از کجاش تعریف کنی که؟ او یک جاش تعریف کردی نمنده که تعریف کنم. نه درس بخوانه، نه دیگه. اون بچه کاکاش سی کو، اونمو قدر هم زی بود. هر دویش ده یک صنف بود. یالو پوهنتون خلاص کده، ایتا هنوز ناکام منده. ناکام منده دیگه، درس نمی‌خوانه. راسته بگر بله تلفن خواه. ناکام نگدم، درس خود چی نخوانده. خود چی نخوانده؟ اما تلفن تو خریدی، بلدش نگودی که فلانی بیندانی نخم تلفن دره، بچه از من ندره. برو سر کار برو، بیخی مغز خوردی. ما بلی ده حال از خودم، از دختر تو بگو، از بچه تو بگو، از تو بگو، غم از کدام شیم بکشیم ما؟ غمت که ما نکشیم، ما اکته خسته شدیم از خانه. هر روز کار منم، کار منم، بیگاه مایم یک بلبل تو شورانی. اونمو اینمی خانه از تو، اینمی بچه دیگه ما را. از من دیگه. برو سر کار. ده خانه باشی دیگه، از دست کسال نداره. سلام. مرگ سلام، درد سلام. کجا، چره مکتب نموری؟ امو بود بود تخت بلیز ما برنی. تو نی ده خانه سر از من مخره. رخصت شدی دیگه. آقا تو کجا؟ آقا دنده. من کمات. جور باشی، جور باشی. چرا، چیز، امروز خیلی پیش آمده، تو چرا پس آمده؟ ای منی موتور آمده، ما پی بدن تو. تو چرا منی موتور نمایی؟ همو تیل را که مصرف نید، هر دوشین چرا نمایید؟ هر دوشین بخشه، هر دوشین پیسه میده که تیل که نه، بخشه یکشین. ای ما که رخصت شدیم، ما گفتم علی استاد، استاد، ای قرار رفت دیگه. ما بر نش دیگه، ما مایم خانه دیگه. ما چیز کنم؟ ما کار نداره تلفنیم. آره، بخشی زنگ زدو، بهم گفته دکتر قدر او کرده. کلچه نکید، آره. کلچه نکید، مار پیر کردیدن منجی. یا مکتب موری یا خاتونی. ما مکتب که نموری، پیسه تخت را آواشم چیز خیلی که ده قول میا. بیاتای. ننشنی. جور باشی. تو چیز خانه سر از بسینی؟ اتای، امروز نو علی تلفن خو نداد، ما دست دنگ دیم باشم تلفن بخر. تو خوش داری رقم لاله خلیش نی؟ تو بیش تو خوش داری خیر بچه. تو سر از ما بخانه؟ خیر بچه، تو که ابی سال هم مکتبای تا آخریش هستیم 12، اگه ابی سال نمره اول شنی بلده تو آیپد می‌خرم. لکو تلفن. باشم آیفون 12 می‌خری؟ بله بچه. دیسکو تاکو. من خیلی چه قسم بچه بی تربیه. امی که میگه برو لخشم درو گنده دیگه، امی خانه از ما من مرقم برونش که لخشم بود از خانه خبر نداره که چیز والا. مردم منه خانه چیز کنه، برون چی مقبول بود، چی مایشم دک تک تم چه. یا کردم بین خانه رو باید توخ کنه. اتای، بشنکا گپای طلاق طلاق بود، طلاق نکرد دیگه. ما قد هر دوشم خوشیم. او بچه، ما چیز کار کنم دست آبید. ما کردم. ام پشتبانی بچک دی باید سی کن ناکام من. یا تو آتش بدی، تو کمک به ما میشیشتی پند می‌دادی. ما آتش که بودم، ما درست بگرد سر کار رو چی رقم پند می‌دادم، تو که در خانه راسته بگردی. همی روز تا بیگاه جنگ، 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 جنگ. همی رفیق می مسکم کرد. سبا رفیقون مایه دیگه. باشه، چی، شیرینی نمرگی مایه غلط خود نکی، آشتی کد دیگه. خب بچه، خب بچه، هیچ خیال بیرم بلده تو. یگو لوبیا، یگو چیز باید دیگه. این بچه رو متراک دی، متراک دی. خدا خبر بچه. تو جا خبره، مو شاید برم اونجی پند بگیرم، دیگرو بچه که پند بگیره. امو شاید یک آدم سه بوشنه، کارگر بوشنه، تو جا خبر که اونو غیتا یک دفعه که ده ایران که بیرسه، اونو غیتا هم فهمی که یک نان چند پتی رو بسم فهمه. اونو غیتا هم فهمه خانه تای خوب بوده ده بلده. جمهوریت تای. مارو سرکار. بس شب سرکار خیر بیر خو. اول تو چند خوش باشید. چند میگی؟ خوشم، آتیت خوش نیه. آره، آتیم خوش چرا کرد؟ آتیت ده جنگ خوشه، جنگ، ده خانه جنگ کشته، از برون خانه شمو چخچور میمد که شاید دفعه پرو برسونم، شاید کل جمع شدم که چی که خانه شم خیلی بلته خبره شد باید. بیا آتیم قد آبیم جنگ. آره، ما آبروی خو نمبرم دیگه آلی. آتیت ده آبرو برده خوشه، ما خوش نیم. صبر آبرو بری میشه نه؟ سلام آته. من دانش نیوانی؟ آره. آخه تو ده بچه لاله خو زنگ زدم، گفتم مو بچه در منج میا، هوشیم باشه. گفت خو سیه، اما هوش مسته. خوب که ده زنگ زده، بله ببره زندگی ده سر شی بخوره که بلش زور بایه دیگه. حال که او رفته ده خانه دیگه جنگ منگ نکی، آشتی کنی، کلگی ما به خوبی زندگی کنیم. سر شی زور آمد خود شی بایه، شد خود شی آدم شنه. عزیز، قسمی که در این ویدیو دیدید، هیچگاه از گوشی به جای استفاده نکنید. از مثبت‌هایشان استفاده کنید ولی از منفی‌هایشان خودتان دور نگه دارید. استفاده بیجا از گوشی حتی باعث جنجال در خانه می‌شود. دوستای عزیزم، خیر خو چینل از مو ر سبسکرایب کنید. لایک و همو زنگوله دینگ دینگ فشارید. تا ویدیوی بعد شما رو به الله پاک و بی‌نیاز می‌سپارم.